خود گلی چیز دا تیز زنگ دهیم، نزنو که شمور خبر شنه که دیگه اینجی. اما اگه از من میشنوی نه؟ ره. اونمو اعصاب مصابش خراب بود، ناقه گفت توری دیگه تور نگه. اره. امور زنگ خیر، بل قاش میشه. تو یک دفعه دور بیا. دیگه بچه ماما، خدا جان جوری وقت خوشی، گاو مال بیده آدم بالای بوره دیگه. بیشین، چای مای خوب بخورین. چیز کاره شد؟ خبر دارم که بیای دور که امی موز تو کو از رو کار پورا نیه و نور مروم تکه بگیرم سر اینجا کار نم قرار رو پیش خدا می‌گیری. بسیار. میدی. بسیار هوشیاری، بسیار هوشیاری دیگه. از من کارمار دیگه، اون از خودت معلومه، ما کارمار نمی‌تونم. نمیشه کارمار کی میشه از من دیگه میاره. تو جور هم نمیشه که ما تو تای کار کنیم. ای خیر کنی، ای خیر کنی دیگه. مونو ما را دیگه بخیر سر زمینای به ممدلی مرش مونی، هم زمینای شلغم ملغم کندیم. شلغم ملغم و کچالو مچالو کندیم دیگه. کار جوره دیگه. ببر. نی دیرا کربک در ما بخیر سرش جور نی. بیا بر یک دو دانان ببریم، ما هم شاید تازه بگم. جه، بده من بیدی. با تش بچیم زنگ نزنی بگی؟ نه، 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 با تش زنگ نزن. خب. بچه، تو چی کار می قریب گروار که دادی؟ بچه، ما اونجی 3 ماه گفتی. ما چی خبر؟ ما امزو تبال که ایران رفتم، دستو معلومه. بیخی دیو نشدم. اونمو کاربکلی جلیل یا رقم هوشیار، اونمو قریب 15 سرار دیم. خو خیره، نکو. ره، تو فکر تو نباشه، خو ما فکر ما استه. یعنی کار ما را می‌گیری، کم کم دیل مای را می‌گیری، خو سرسور ازی گنج پیدا نی. ای گنج را سرسورش پیدا نی، خو. ره، او زمان دیگه سعی کو کاتای خود زنگ می‌زنه که بشای باین در خانه دیگه. فهمیدی؟ بخشا تای یک دانه گاو می‌خری، خو. چای خوردی دتای؟ اره، امای بیا. گوشنا نشتی، داشتیم نان من بیرون. نه، نه. خیر امای، خواستر. امای. ما برو بخم آبه من دلی کم کار قدم دو تورا بگیم دیگه، شما بیشتر میگی. اره، اره، امای امور گپ دیگ دیر نشنه. ره، بخیره. بیکاری قدره. خو، بچه ماما. بیا. بیشی، بیشی. جوری، بخیری؟ جان مان جوره؟ شکر. خو، خو، الی تو در قصر شیخ زاید کلان شده؟ والله نه دیگه. خو. چطور، ازی خوشت نمیه ازی چټایی؟ نه، خوبه. خو، ما گفتم خدا خبر تو دم قصرای عربستان کلان شده، یک جا کلان شده. نه بچه، ای خیر گو شما چیز پیشرفت کدین دیگه، کدین خانه امای بوری موتر قیچبلن است، ما خبر نداره که موتر تو یک دم تایر خریدیم که موتر اضافی ندارین. اینجی برادر عزیز بین کوه فامیلی مول دیهات، دیهات این قدر مترای خوب شیه دیگه. شما و ما چون که چی رقم آدموین، خدا شاهد. چه وقت چای شی؟ او چای شیرینی مرنی نمیری؟ شیرینی نمیدن. او و تایبیش یک چند هفته اینجی باز شیرینی مرنی زیاد کنه. های، تو قدیترا عادت منی اتای. الا ای جلیل دنزر قدمای کمک ممک ننه. کم شو، بس. بس، بس. اسراف میشه، نه؟ آره، بخش از خود هم شو. آره. بس. لای تو قدم زمین کمک منی نمنی؟ ها؟ قدم زمین. ها. زمین میر کشت کو. امو خوبه. از دست بیکاری. امی آباتی را که وشنی، سی کو چهار طرف زیمیه که در درخته که به کلش از سایه سر از مایه. وا، مو کس نان مفت نخوردیم، نان مفت کلان نشدیم. مو 24 ساعت هم که صبح شفق که بل میشه دیگه، بیل کلینگ، بیل کلینگ، فقط تمیش ملازور، تمیش شام. بچه، ای فقط زیبانش هست، اول دره آخر ندره. و مو نیالای خشک که وش می‌کردی، نمزیه. نمزیه. نیالای خشک خان آباد تو کجا، دک جا ما کجا فامیدی، یه من کسا خشکاوی اما 2 سال پورا خشکاوی آمد که تا خشکاوی شد که بازم خالص باباد ما اچون ما این منزو بال نجر امی دوله رفته اونجا؟ ای دور کوتل. اره، در ازگی شاید زیاد رفته شون یا او زمان خروس. بازیم که او زمان زیاد رفته. اون هم زمان او میوردی در سطل مو یارا دیده دیگه. یالی هم شمو کم دین دیگه بخیرم. آچول مام رفته کار گرده. خب. دیگه بخیر. کار نی دیگه، آرسی موری. آچولیم باید دیگه نمینجی یک نانمان بخوری، بخیر بیگاه روز بری سر زمینا. تو خیلی تقلی. تقلی بور. بوری، اونج تو بوری. تقلی را چی منی؟ تو بری سر زمین، ما که نباشم. تو کار ایران کار کده دیگه. نه، نه، ما که نباشم، شما کار می‌تونی؟ ها؟ نه، مو ده کارگرای استانداردی، پس ما خود نزن. آر زیل سنگ بود که نه سنگ. والا اینجی سنگ بری. قدر درگاه سنگ بود. اینجی سنگ بری نیه، سنگ بری نیه، تو خدا گم. یه زمی آو دیدو، زمی چک بل کدو که پیش از ما سویه، دقسیش نشو، یار د دو روز بخشت خلاص نی. اینه مالی که یک نان بخوریم برادر عزیز. خب. دیگه بیگای روز موری گل بای. بیگای روز موری. پارسه موری و نمو کار دیگه. آره دیگه، بزن ما. شما تا بال چای ولا بده ششته؟ ری مای بیا. ما می تربو دقت که بلده پاس از نانم بس کنه. شما اور بخیر بچم خوردید. ما زیاد چون دیگه سای کدوم دیگه. گفتم ما تشنای، ما گفتم تشنای باشه، خس چی باشه. چای او یخ ده پتا. چای قدر خوب شنی گرم مالی. ای گفتی چای سوز رمز قندار آورده. این بچه. ریم تی عطریه باشم، عطر دست کار ده، من نفهمید رایشه. خو خیره. اونو کارم رفتم تو را گفتم دیگه. خو، چی رقم شد؟ یه تا دیگه گفت که سیه خوشحال شد دیگه. خو، خو. ره گفتم که یک 2000 بیانه بیدی که ما شروع کنی. که اما دی سر دمی امید خدا زبس بیانه میدیه. خو. ره پس روز بخیر یک نان من بخوری زبس بلوگی ماری کار تو نی. خوب است. آسایه، آسایه کاری. از دیران که کار اینجا آسایه. ره، ره، آدم ترس نخوره کار چیز که. ره، کم چم راست ده کار درای. ره. چم راست تو باشی، مشا امید خدا را. ما اونجا ما یک رقم سنگا بغل کده. والله اگه شما وش کده شد، سنگا این ده جاغری نیه. ره، ره، وقت چای سنگایش. دیگه امای خوبه دیگه، اون مور دیگه انشالله نان خوردی موری دیگه. ره، بشت ما نان بایرم داشتیم، گوشنا شدید بگی؟ گوشنا خو شده دیگه، ره، گوشنا. آره، امای ما خو گوشنا. تو خو گوشنا داشتید که قد نان شو یک جای بخوری، خو نماندم دیگه. 4-5 ساعت دیگه ماندم. نه، ساعت هم چلو کس نیه که. ساعت چند شده؟ ساعت هم 3:30 بجه دیگه. آره، قد بگو کسفال 1-2 ساعت دیگه که 1-2 ساعت دیگه کوسلک نه، یا نه گوشنا شدین؟ نه، نه، گوشنا نشتیم. نه، ما که اگه گوشنا شدین خو نان نه، تو گوشنا نشتیم. نه، ما پسترک نان خوردیم دیگه. خود من دیرم شکم. آره. گوشنا شدین. آدم نه، یکمش بلده بیگاه میلی، یکمش تو گور میلی. آره. مخری مورا. بایر دیگه، بایر. اینه نتای. کاش که دست خور. او، اما این ناق عذاب شدی بابا. چیز کار کنم دیگه. امی، اینو دیت خیلی نموشه. مشتی جلیل اودیس نورد دیگه. اودیس نیه. او بچه بره گو اودیس مودیس بیرا. لا حول ولا قوت. اینه پیش خانه آفتاب هم آفتاب، کل چیز هم اینجا. انا برین دیس میز خراب بشین. او بری خیر دیگه، چیز کار که خانه. همینجی جر تایلو گو نبود پیش خانه، همین جر هم اینجا است. او استرس تو؟ آره، آره، آره. او استرس نیه. بلکه دی شتو که او سوتانه بچیز درا. چی کنی لاله است تا پدوک پدوک و چلی اچی. پدوکم چیه را بخی، بخی پیش ما اشتم در او دیگ مستکی دم دا آتش زن دیگه. نه، نه، کار کم، کارای زمین خلاص کنه، چول از باز. کار می‌کنم، من نقدر پوست مردم گوشا دیگه. یال مبری سر زمین خدا شاید تو کار کنیم سر شکی دیگه. امو گل خود چیزا لا، اما نشنان که خوردی بار جمع کنی که دیگه که بد موگه. سعیه یا وچل بد موگه چی موگه. خود بون چم کدی زیاد نیت بس که فروغ یا. چپ کنم. او خیر. گوش. شوشتی دفعی؟ آره. بای، بای، بای. الله شکر کنم دارم. اما یا دیر شننگا. ده هیچ بشی. تو مخری جدید نان؟ آره، بایدو. بچه ما خوشی نموشی. نموشی. ما گس باشتن نیست خورم. بایرا چونم نانه بایرو. چرا ششتی دیگه؟ او دیستم نمیری؟ ها؟ نظافت جز ایمان برادر. خداش نه. این ما گفتم شاو بخورید، شما نیشتید دیگه. کمک مخری تاثیر نکده. اما شاو روز نداره دیگه، گوشناشتی بخور دیگه. قاشقم بایرم داشتیم. همین تا نان در بیدی دیگه. قیدو دیس ناقش قاشق هم بود دمای دستی. آره. او اما شما خانه تای دیستی مای دیستی هم نداریم دیگه، چیز کار کنیم. تای دیستی چیز کنیم، تای دیستی. تای دیستی دم بنده میمون میره، شما که میمونی. شما آدم خانه یه. خانه یه دیگه، والله تو برو. زیپس. آره. اچول بشی، بشی، پیش بشی، نان بخور. آره، آره، بشی، نان بخور دیگه. نان بخور، کال بری، سر زمین بری. تو دفعه خبر نکنیم. مای خود دیگ کده میره؟ یه تا یکی دیگ نه. چیز لیم ده بیچلگایا؟ نه، نه. نه، خوب شمده، مای نه. نوش جان شما. خدا خوب شمده. یک نیماک از یاد رفته دیگه. نیماک؟ اوی، اینو نیماک بود. خیر، خیر، و مای عذابت نشو. بس تو قاب ما بسته نیه. نه، که پیدا شد. نه، یک دفعه قاب پیدا کردم. خوب خیالی. صحیح شده. بچه، شما می قاب موگی؟ او بچه، تو راتیت هم از خانه بر کده، خدا ورستی که ما هم زین بر کنم دیگه، اون برد ده پشت کوال اونجا روز شو. نه خیر، اما ما کار کدوم، بلکه ظرف مرف می‌خورم. من خو دیگه نون بخوریم دیگه، خورده ده پیشم بخوریم. دیگه خو خوب رفیق لی چیز که دیگه سر وسط ما که غرغر کنی، ده نظرم خوب نموشه پسه. خو، اما خو، ما ارزی با که ما دم من میا که یه میگ از گوشم دیخش ندوبسه. بسم الله، نام خدا. نی با بخنش تو پرمزه ده. خوب پرمزه ده. اتا این نیماگ قطیت کده پیشن ما. اما قدر نیماگ نخور، فشار بال ما فشارم تایه تای. تایه؟ اره، فشار ما تای خود کنم، دو چی متخوادی نمشم. چطور مزه شد؟ خوب مزه داره. از تو خورده از پیش؟ کم کم خورده دیگه، نه چند بلد نی. مو ایر پیش غذا مخوردی. دو دم خوردی، زخ دیگه خیلی مخوردی اونجا. چیز خیلی منتر مخوردید من قطوخ. دی خارج نرفته، ایترا نمی‌فهمم بچه. ایران خارجه؟ آها. خارج. تو دم ایران تا بالت نرفته، کوتاه‌ترین سفر تا غجور بوده. تا غجور؟ چند مویا چلیا؟ تو هم توری زیاد نکو. یک دو روز کلی ده ایران رفته سب سب کده، گورم شما رو ده باشم زد رایی کده، خنت ما هم هستید. خب، ما یه بدشانسی بود دیگه. سرمرد دی روزا مایه. ها والله. مو قصد داشتی ترکیه بری. تو ترکیه خرخانه نشته شگر؟ نه، بری بخیر. نخ داغ برکی. خدا که میگه در ترکیه برم. ترکیه. تو ترکیه بری، ترکیه کجا برو؟ تای بالای تو ببرو. اکتورای میگه چلی خدا که. او مای، مو مری خو بخیر، کم کار داره ما جمع شونه. سم مری. کجا ترکیه مرید؟ مری ایران، نز ایران دیگه بخیر که شد مری. ایران دیگه نرید دیگه، کم سم شما بار می‌زنه. آره، کاش که چانس داشته شین. از کجا بریم ما دیگه؟ در گلگیره نکن لالا، ما راستی پسم ماست نکه برن ایران. همین یک چند در خود بیگر، فهمیدی؟ نیماگ تیک کمی دور قصدا. قدر کم نیماگم دادا. قدر تیک کو. بس، بس، بس. تای بس کرد که بایرون. نه، نه، مای بس دیگه. خب، دعا کن دیگه، والله تو کدام چی دعا نی، دعای بعد از نان خوبه. مای ما خو بلد نیم. همین راش پرسان کنی. ایشی بلد است، 100 فیصد بلد است. بلد بودم، مقصد گډوډ نمالی. بلد هستم. دیگه بیخوان. نه، او یه نمشه باختا. امور تو بیخوانم، مای خیرم دعای پیرو بیخوانم. اچول همی فاتحه را کم آهسته بخوانم، ما یه نفهمیدم، ما چیز خیلی خندم. بخش خور ما که خوش آمد، خوش آمد، خوش آمد، نوش جان جان. ما که قرار بیخوانم، از گیرم غلط میشه. گیر تو غلط میشه. یا خود نانی چاشت قشا و یک جای بخوری، خود پاک لیست کردی. چش دفعه آخر این نیمروز نان خورده. دیگه رویز مو نمشد دیگه، ترو بوگی. در نیمروز نان خورده دیم بایی؟ ما خو نخوردی و بچه، بس تو خوردی. نیمروز هم خوب نان میدی ولی ما گوش. خوب کدید، خوب کدید، نوش جان چی. با اینکه بر سر خورده جان نکید. بر یک چل سر زمینا بری؟ سر زمینا بشتم چای خوب بخورم. چای همونجی ببری، ترموز مرموز. من پلاس دیگه که پاس میشه. بسم الله. یا علی. چپ کنم. بابا، چه چادر دیگر.